السلام عليكم. معلومات هامة ومهمة بنفس الوقت. للتفاصيل خلونا نروح للسنابات القادمة. يلا مشينا. إذا سويت تأمين على سيارتك وما عجبك التأمين أو بعت سيارتك ودك تسترجع فلوس التأمين، إليك الحل. بكل بساطة تتوجه لشركة التأمين وتقول أنا أبلغي التأمين وأبي استرد الفلوس اللي أنا دفعتها لكم. كيف وشلون؟ أنا بقول لك الطريقة. طبعا شركة التأمين ما لها حق تقول ليش، طبعا من مزاجك أو بعت السيارة بأي سبب كان، أنت حر. طبعا إذا مضى على تاريخ التأمين أسبوع لك حق بالتعويض 87% من قيمة التأمين. إذا مضى على تاريخ التأمين شهر لك حق 75% من مبلغ التأمين. إذا مضى شهرين من تاريخ التأمين لك حق بالتعويض 60% من قيمة التأمين. وكذلك إذا مضى 3 شهور من تاريخ التأمين لك حق بالتعويض 50% من قيمة التأمين. اختصارا للوقت راح انزل لكم جدول بعد هالسنابي هاي توضح المدد والقيم والنسب بالتحديد. طبعا تنتظر 15 يوم من تاريخ تقديمك لطلب استرجاع مبلغ التأمين من الشركة. إذا انتهت ال 15 يوم والشركة ما تجاوبت معك أو ما أعطتك مبلغ التأمين المسترجع، أقول لك شلون. طريقة انك تروح لموقع مؤسسة النقد بالانترنت وقدم شكوى ضد شركة التأمين هذه. كيف وشلون؟ انا اقول لك بصورة مفصلة بعد هالسنابها. بالنهاية اذا عجبك الفيديو حاول تنشره للجميع حتى نقضي على شركات التأمين اللي تأكل اموالنا بالباطل. السلام عليكم.